آيو لال سڀئي چئو جهولي لال، جيڪو چوندو جهولي لال تنهن جا ٿيندا ٻيڙا پار. اسان سنڌين ۾ ايترا جام ماڻهو آهن جن کي اڃا تائين خبر ڪونهي ڀئي اسان سنڌين جو اشٽ ديو ڪير آ. ڪي هن مندر ۾ ويندا آهن ڪي هن مندر ۾ ويندا آهن ڪي هن ٽڪاڻي ۾ ڪي هن ٽڪاڻي ڪي گروء وٽ ڪي ڪٿي پر اسان جو سنڌين جو سڳو بابو اٿو جهولي لال. اشٽ ديو اسان جو اٿو جهولڻ جيڪو درياء شاهه مان پاڻ پرگهٽ ٿي ڪري اسان سنڌين جي لڄ رکڻ لاء اوتار وٺي آيو ته سڀني سنڌين کي وينتي اها جوت جيڪا سنڌ ۾ جڳي پئي اسان جي وڏڙن اها جوت پاڻ سان گڏ هند ۾ به کڻي آيا آهن جيڪا اڄ به الهاس نگر پنجين جي پوڄ چاليهي صاحب مندر ۾ جڳي رهي آهي اڄ ان جوت جو رڪارڊ اسان جي انڊيا بڪ ۾ به اچي ويو آهي ته اسان جو تيرٿ آسٿان سچو جهولڻ جو اهو آهي جيڪي به سنڌي آهيو ينگسٽرس ٻار ننڍا وڏا وڏڙن جو ڌرم آ ۾ پنهنجي ٻارن کي سچ جي راهه ڏيکاريو اسان جي جهولڻ سان اچي ملايو اچي مٿو ٽيڪيو ٻيڙا پار ٿيندا بس منهنجو هڪڙو ئي اديشيه آهي سڀني کي ٻڌائڻ سنڌين جو اشٽ ديو صرف جهولڻ اٿو توهان ڀلي مندرن ٽڪاڻن ۾ وڃو پر لال کي نه وساريو. اڄڪلهه جي اسان جي ٻارن کي هڪڙي ئي وينتي آ توهان هيڏي هوڏي ڌرم ۾ نه ڀٽڪو. سنڌي آهيو ته سنڌين جو اشٽ ديو صرف جهوليلال آ. توهان اچي ته ڏسو. جهولڻ جي مندر ۾ اچو، اچي مٿو ٽيڪيو، ڦيرا پايو، پلئو جهليو، لال کان آسيس وٺو، ٻيڙا پار ٿيندا. ينگسٽرز کي وينتي آ پنهنجي ڌرم ۾ رهو، سنڌي آهيو ته سنڌي سڏايو ۽ جيڪو چوندو جهوليلال تنهن جا ٿيندا ٻيڙا پار. جئي جهوليلال.